وكاين ميم واحد من المؤرخين لا كوبي مات في الوقت هذاك، كاينين موليهم اللي جاو باش يعدلوهم، كاينين الاخرين ما عندهمش خبر. 720 اي سون دون زاني واوروبيين، وبالتالي خلاف دو 6 اكتوبر عطانا الاسم فرونسي ميزيلمون الجيريان. الوغ دونك فرونسي ميزيلمون الجيريان نون با دروا دو سورتير دو 20h ا 5h30 دو ماتان. الوغ دونك كيس كون في حنايا؟ اي با اون با با بروندر لا ديسيزيون باسكو النظام هذا هو النظام في الوقت هذاك. اون ايكرينو رابور توت سويت جوستومون لو 7 لو 7 اون ايكرينو رابور ا نو ريسبونسابل كي ستروفي اون المان بور دير الحاجه راهي خطيره جوستومون سي اون سور با لا نوي كيس كون فا فير. اي با هما باتصالات مع الحكومه المؤقته Ils nous ont répondu une semaine après. Eh ben le 12 octobre, il y a la directive, elle date du 10, ça le 12, vous savez, ils nous ont donné des instructions, qu'est-ce qu'on doit faire. Eh ben on a fait ce qu'il fallait faire. Eh ben le 17 octobre, les femmes, les hommes, les femmes, les poussettes, même les ont un bébé, la poussette, ils rentrent dans le centre de Paris, ils nous ont désigné même le centre de Paris, l'Étoile, l'Ouadé, l'Opéra, tout ce qui s'en suit, la Concorde, il faut marcher. C'est une marche pacifique, et surtout, il n'y a pas une épingle dans la poche. Mais je dis que c'est un peu comme ça. 80,000 مناضل ومناضلة وزيد نأكد عليها لخاطر التقارير نتاع الوقت هذاك عندي النسخ نتاعهم درتهم ميم في الكتاب نتاعي وميم جون لي كينودي دارهم في الكتاب في الكتابات نتاعو. 80,000 مناضل ومناضلة في باريس وضواحيها.